ئالدىمىچۇ شۇنداق ئوخشاپ كەتكەن لەغمەن باركەن. لەغمەننى بازاردىلا يەمدۇقكى دېمىسىلەر، قوغۇن بايرىمىغا كەپمۇ لەغمەن يەيلى جۇمۇ ماسا. قانچىنچى ھويلىلىقىنى بىلەلمەي قالمىسىلەر، ئىشىكتىن كىرگەن ۋاقتىدا، توققۇزىنچى ھويلا دەپ ئىسمى بار جۇمۇ. ما لەغمەننى كۆرۈڭىزلەر، ھەقىقىي يېزىنىڭكى ئوتۇندا پىشۇرغان لەغمەنلىرى جۇمۇ، ما كۆمۈر قالاپ پىشۇرغان لەغمەنلىرى ئەمەس. بىر خىل پەيزى ئەمدى ئۆي لەغمەن دېسە، مۇشۇنى ئۆي لەغمەن دېسە بولىدۇ. بازارنىڭ لەغمەنلىرى بىلەن سېلىشتۇرمىڭىزلار. قوغۇن بايرىمىغا كەپ، نەچچە نومۇرلۇق دۇكاندا ئاكا؟ توققۇزىنچى نومۇرلۇق ھويلىغا كىرسىڭىزلەر، مۇشۇنداق لەغمەن، سومەن، ھەممە تاماق چىقىدۇ جۇمۇ. باشقا تاماق يېيەلمەيمىز دېگەنلەر بولسا، توققۇزىنچى نومۇرلۇق ھويلىغا كەلسىڭىزلەر، لەغمەن، سومەن چىقىدۇ. ئۇنىڭدىن باشقا نېمە چىقىدۇ ئاكا؟ پولو، ماشقا، كاۋاپ. پولو، ماشقا. ھەممە نېمە چىقىدىكەن. شۇڭلاشقا، ئەتە ئۆگۈن يەنە شەنبە، يەكشەنبە مۇشۇ قوغۇن بايرىمىغا كەپ، باشقا تاماقنى يېيەلمەيمەن، زىيان قىلىدۇ ۋە ياكى بولمىسا، چوقۇم لەغمەن سومەن يېمەكچىدىم دېگەنلەر بولسا، توققۇزىنچى ھويلىغا كىرىشنى قەتئىي ئۇنتۇپ قالمىسىلەر جۇمۇ. ئەمىسە كېلەر قېتىملىق سانلىرىمىزدا يەنە نېمە تاماقلارنى تونۇشتۇرىمەنكى. خەير خوش.